پہلے اے ݙسو پکا کیا پئے؟ انہیں آکھیا کھرڑی پکی پئی ہے۔ علی ظفر نہیں ٻیٹھا۔ کھرڑی پکی پئی ہے۔ آکھے میں کھرڑی کائنا کھوساں۔ انہیں کٹیا وی ہے تے کھرڑی وی کھوائی ہے۔ انہیں آکھیا تیکوں کھرڑی کھاوݨی پوسی۔ تیں ساݙا سفر خراب کیتے۔ ہݨ مار کھا تے کھرڑی کھا کے واپس آندا پئے۔ رستے دے اندر علم دے شہر دا دروازہ، علی ملے۔ فرمایا حال سݨا، کھرڑی کھادی؟ آہدے نہیں کھادی۔ فرمایا جے ساݙی ڳالھ منے ہا، صرف کھرڑی کھاوے ہا۔ ڳالھ نہ منی، مار کھادی آہی، کھرڑی وی کھادی آہی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سرکار ایویں ٻیٹھے تے ہک بندہ آ ڳیا حضور دی بارگاہ دے اندر۔ آکھے یا علی، سرکار دی بارگاہ، یا رسول اللہ، تساں جیڑھے میݙے پیسے ݙیوݨے نے نا، جیڑھا قرضہ ݙیوݨا ہے نا، پیسے جیڑھے ݙیوݨے نے، او میکوں ݙیو۔ نبی سئیں فرمایا، جئیں کہیں دا 1 روپیہ جو ݙیوݨا ہوسی نا، کل قیامت آلی ݙینہوار اللہ سوہݨا اوندے کنوں 700 قبول نمازاں کھس گھنسی۔ حضرت عیسیٰ علیہ السلام قبرستان دے وچوں گزرن تے اللہ دے حکم دے نال مردے جیندے کریندے ہن، جیندے کریندے ہن۔ ہک قبر والے کوں فرمایا، قم بإذن اللہ، کھڑا تھی، او کھڑا تھئے۔ فرمایا، حال سݨا، کیا گزردا پئے، کتنے سال توں تھی ڳئے موئے ہوئے؟ آکھے 70 سال تھی ڳئے موئے ہوئے۔ حساب